مۇتەللىپ ئېلى ھاجى ئەمچى ئەپەندىم لېكسىيە سۆزلەپ بېرىدۇ. مۇتەللىپ ئېلى ھاجى ئەپەندىم بىزگە ئۇيغۇرلاردا پەيدا بولغان پسىخىك خاراكتېرلىك روھىي نورمالسىزلىقلار دېگەن تېمىسىدا سۆزلەيدۇ. قېنى، سەھنىگە مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئۇستازلار، مېھمانلار، قېرىنداشلار، ھەممەيلەنگە ئاللانىڭ سالامى، رەھمىتى، مەغپىرىتى بولسۇن. مەن سۆزلىمەكچى بولغان بۇ تېما ئىرقىي قىرغىنچىلىق سەۋەبىدىن ۋەتەن سىرتىدىكى ئۇيغۇرلاردا پەيدا بولغان پسىخىكا خاراكتېرلىك روھىي نورمالسىزلىق. ئەمدى ئاشۇنىڭدىن تېمىدىنمۇ كۆرۈۋالغىلى بولىدۇ، ئەمدى بىزنىڭ مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق سەۋەبىدىن ۋەتەن ئىچىدە ئەمەس، ۋەتەن سىرتىدىكى ئۇيغۇرلاردا مۇشۇ پسىخىكا خاراكتېرلىك روھىي نورمالسىزلىق كېسىلى ياكى نورمالسىزلىق يۈز بېرىۋاتىدۇ. ھەم بۇنى بىز قانداق تونۇيمىز، قانداق بىر تەرەپ قىلىمىز، قانداق مۇئامىلە قىلىمىز، مۇشۇ ھەقتە بولىدۇ. ھەم پسىخىكا خاراكتېرلىك روھىي نورمالسىزلىق دېگىنىمىز مۇشۇ روھىي جەھەتتىكى خامۇشلۇق، ھەسەتخورلۇق، غەيۋەتخورلۇق، ھېلىقى تىتىت بولۇش دېگەنگە ئوخشاش مۇشۇ 19 خىل روھىي نورمالسىزلىقنىڭ ئومۇمىي ئاتىلىشى بولۇپ، بۇ روھىي كېسەللىكلەرنىڭكى ئەڭ دەسلەپكى باشلىنىشى ھېسابلىنىدۇ. دېمەك، بۇ يەردە پسىخىكا خاراكتېرلىك روھىي نورمالسىزلىق، روھىي كېسەللىكنىڭ بىزنىڭ مۇشۇ تۆتىنچى دوختۇرخانىغا دەپ ئاتىلىدۇ بۇ روھىي كېسەللىك دوختۇرخانىسى. مۇشۇ تۆتىنچى دوختۇرخانىغا بېرىپ قالىدىغان كىشىلەرنىڭ ئەڭ دەسلەپكى ئالامىتى مۇشۇ بولىدۇ. بۇ بولماي تۇرۇپ، روھىي كېسەللىكلەر بولمايدۇ دېمەكچى. ماقالىنىڭكى ئاساسلىق مەزمۇنىدا. چۈنكى كۆپىنچە كىشىلەردە پسىخىك خاراكتېرلىك روھىي نورمالسىزلىق يۈز بەرمەي تۇرۇپ، ئاۋۇ بىرىنچى پسىخىك خاراكتېرلىك روھىي نورمالسىزلىق، مەن دېگەن 19 خىل نورمالسىزلىق، روھىي كېسەللىكلەرنىڭ ياكى پسىخىكا كېسەللىكلەرنىڭكى بىرىنچى پاشتاقى بولسا، ئىككىنچى پاشتاق نېرۋا ئاجىزلىق بولىدۇ. ئۈچىنچى پاشتاق بىزنىڭكى ئۇيغۇر تېبابىتىدە مالىخولىيا دەپ بىر كېسەل بار. مالىخولىيانى ئۇيغۇرچىغا ئەقىل ئېلىشىش دەپ تەرجىمە قىلدۇق. ئەقىل ئېلىشىش كېسەللىكى. ئەقلى ئېلىشىپ قالغان دېگەن. ئۇنىڭدىن كېيىنكى دەرىجە نېمە دېسە، ئاشۇ ئېلىشىپ قېلىش، يەنى روھىي كېسەللەر. ماۋۇ رەسمىي ئۆزىنىڭ كېسەللىكىنى ئېتىراپ قىلمايدۇ ئاۋۇ. بۇ يەردە تۆت باسقۇچ بار. بىرىنچى باسقۇچ مۇشۇ. ئىككىنچى باسقۇچ نېرۋا ئاجىزلىقى. نېرۋا ئاجىزلىقىنىمۇ كېسەللەر ئېتىراپ قىلىدۇ. سىزدە نېرۋا ئاجىزلىقى باركەن دېسەك، ئۇنى قوبۇل قىلىدۇ ھەم دىياگنوز دەپ قويغىلى بولىدۇ. مالىخولىياغا بارغان چېغىدا ئېتىراپ قىلمايدۇ. بىز قويغان دىياگنوزنى ئېتىراپ قىلمايدۇ. ئان نېمىگە بارغاندا، ئېلىشىپ قېلىش، روھىي كېسەللىك تۆتىنچى دەرىجىسىگە بارغان ۋاقتىدا ئۇ قەتئىي قوبۇل قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن دوختۇرخانىلارنىڭ ئىسمىنى دۇنيا بويىچە روھىي كېسەللىكلەر دوختۇرخانىسى دەپ يازغىلى بولمايدۇ. چۈنكى ئۇنى كېسەل ئۆزى مەن كېسەل ئەمەس دەپ تۇرۇۋاتىدۇ. شۇڭا ساغلاملىقنى ئەسلىگە كەلتۈرۈش مەركىزى ياكى تۆتىنچى دوختۇرخانا دېگەن نام بىلەن ئاتايمىز. ھەم بۇ ساراڭ دېمەكچى. ئەمدى مەن مۇشۇ پسىخىك خاراكتېرلىك نورمالسىزلىق دېگەن روھىي كېسەلنىڭكى بىرىنچى پەشتىقى دەپ تونۇشتۇرغان بولدۇم. ھەم مۇشۇ بۈگۈنكى لېكسىيەمنىڭكى ئىشەنچلىك دەرىجىسىنى، بىرىنچىدىن، ئىشەنچلىك دەرىجىسىنى ئاشۇرۇش مەقسىتىدە، ئىككىنچىدىن، ئۇيغۇر تېبابىتىدىن ئىبارەت ئۇيغۇر خەلقىنىڭكى مەدەنىي مىراسلىرىنىڭكى مۇھىم تەركىبىي قىسمى بولغان ئۇيغۇر تېبابىتىنىڭ دەسلەپكى بىز مۇشۇ ياشاۋاتقان دەۋردىكى ئەھۋالىنى مۇشۇ يەردە بىر قىستۇرۇپ ئۆتۈپ كەتكۈم كېلىپ قالدى. چۈنكى ئۇيغۇر تېبابىتىنى بىز ئۇيغۇرلار، بولۇپمۇ مۇشۇ ۋەتەن سىرتىغا چىققان، بۇرۇنراق چىقىپ كەتكەنلەر تونۇمايدىكەن. ما كېيىن چىققانلار بىلىدۇ مېنىڭچە. چۈنكى ئۇيغۇر تېبابىتى ۋەتىنىمىزدە ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومىدىن ئىبارەت ئالىي مەكتىپى بولغان. ئۈرۈمچىدىكى يىشۆيەننىڭ ئىچىدە ئۇيغۇر تېبابەت شۆيەنى بولغان. جاڭشىدا ئۇيغۇر تېبابەت كەسپى ئېچىلغان جۇڭيى مەكتەپلىرىنىڭ ئىچىدە. ئۇنىڭدىن كېيىن پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ھەممە يەرلىرىدە ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى بولغان دۆلەت ئىگىلىكىدىكى. يەنى 84 ناھىيەمىزنىڭكى 81 ناھىيەدە ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى بار، ياتاقلىق. ئۇنىڭ ئۈستىگە ئۇيغۇر تېبابەت دەرسلىك كىتابى بولغان، ئۇيغۇر تېبابەت تەتقىقات ئورنى بولغان، بىر سىستېمىلىق زاۋۇتلىرى بولغان، ھازىرقى زامان ئۇيغۇر تېبابەت دورىلىرىنى ياساپ چىقىرىدىغان زاۋۇتلىرى بولغان، يېقىندا بىزنى ئىرقىي قىرغىنچىلىق قىلغان خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن دورىلىرىمىز ئېتىراپ قىلىنىپ، ئۆتكەنكىدەك پۈتۈن دۇنيا مېدىتسىنا خادىملىرى ئامالسىز قالغان ۋاقتىدا، چارىسىز قالغان ۋاقتىدا ئۇيغۇر تېبابەت دورىلىرىنى ئۈرۈمچىدە كېچە-كۈندۈزلەپ ئىشلەپ، ئاشۇ جياڭشىغا، خېنەنگە، ئىچكىرى ئۆلكىلەرگە پويىز بىلەن يۆتكىگەنلىكىنى ۋىدېئودا تارقالدى، ھەممىمىز ئۇنى كۆردۇق. ئەمدى دېمەك، بىزنىڭ مۇشۇنداق بىر گۆھەردىن ئىبارەت تەبىئىي پەن، مەدەنىيەت مىراسلىرىمىز بار تۇرۇپ، بۇنى بىزنىڭ زىيالىيلىرىمىز، ئىلىم ئادەملىرىمىز ئۆزىنىڭكى ئۇيغۇر مەدەنىيەت مىراسلىرى قاتارىغا مەن ئويلىغاندەك كىرگۈزمىگىنىدىن چەت ئەلگە چىققاندىن كېيىن ناھايىتى ئەپسۇسلاندىم. چۈنكى بىز ۋەتەندە ئۇنى خىتاي ھۆكۈمىتى چىقارغىلى قويمىدى، باستى، ئۇ قىلدى، بۇ قىلدى دېگەن. ئەمدى بىز بۇ يەردە ئۇيغۇر مەدەنىيىتى توغرۇلۇق يېزىلغان ژۇرناللار، كىتابلار، ماتېرىياللاردا بۇ چىقمايۋاتىدۇ ئەمدى. شۇڭا مەن بۇ يەردە نېمە قىلىپ قالدىم. ئەمدى ئۇيغۇر تېبابىتى ھەممىمىزنىڭ خەۋىرى بار، بىزنىڭ ئۆزىمىزنىڭ تېبابىتى. ئەمدى بۇنى قاچان پەيدا بولغان دەپ، مەن ئۆزۈم تونۇشماپتىمەن باشتا. مەن خوتەن شەھىرىدە تۇغۇلغان. خوتەن شەھىرىدە ئۈچبۇجاق بازار دەپ بىر بازار بولۇپقان. شۇنىڭ ئالدىدا مىللىي تېبابەتچىلىك دوختۇرخانىسى دەپ يېزىلغان 56-يىلى قۇرۇلغان بىر بىرلەشمە ئامبۇلاتورىيە بار ئىدى. شۇ ئامبۇلاتورىيەدە بىزنىڭ دادىمىز ئىشلەپ، ھەم بىز ئوتتۇرا مەكتەپتىن چىققاندىن كېيىن چېنىقىشنى ئەشەدە قىلدۇق. شۇنىڭ بىلەن ئۇ ئاتا-ئانىمىزنىڭ مىراس تېبابىتىنى ئۆگەنگەن بولدۇق. ئۇنىڭدىن كېيىن 75-يىلى سەيپىدىن ئەزىزنىڭكى تىرىشچانلىق كۆرسىتىشى بىلەن، ئۇ جىق ھېكايە، ئۇنى مەن كىتابقا يېزىۋېتەي، مۇشۇ يەردە قىسقارتاي. تىرىشچانلىق بىلەن قەشقەر، ئۈرۈمچى، خوتەندە 50 كارىۋاتلىق ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى قۇرۇلدى، دۆلەت ئىگىلىكىدە. ئۇنىڭغا 50 شتاتلىق نېمە بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ئادەم يېتىشتۈرۈش ئۈچۈن تېببىي مەكتەپلەردە قەشقەر، ئۈرۈمچى، خوتەندە ئۇيغۇر تېبابەتچىلىك سىنىپى ئېچىلدى. 75-يىلى ئۇ ئېچىلىپ، ئۇ تېبابەت تەرەققىي قىلىشنى باشلىغاندىن كېيىن، 87-يىلغا كەلگەندە ئىسمائىل ئەھمەدنىڭكى تىرىشچانلىقى بىلەن خوتەن شەھىرىدە ئۇيغۇر تېبابەتچىلىكى ئالىي تېخنىكومى قۇرۇلدى. مەن مۇشۇ يىلغا كەلگەن 2016-يىلدا 2000 ئوقۇغۇچى قوبۇل قىلدى. 1500دىن 2000 ئوقۇغۇچى يىلىغا قوبۇل قىلىناتتى مەكتىپىمىزدە. مەن شۇ مەكتەپتە دەسلەپتە ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسىدا ئىشلىدىم. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ دوختۇرخانىدىن ئالتە كىشى، مانا ئابدۇجالال ھاجىم ئوبدان بىلىدۇ. ئابلىمىت يۈسۈپ ھاجىم، ئابلىمىت مۇھەممىدى، سىراج ئەھمەت ھاجىم، ھەبىبۇللا ھاجىم، مەن. مۇشۇ بەش كىشىنى ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسىدىن مەكتەپكە تۇنجى قېتىم ئوقۇتقۇچى قىلىپ يۆتكىگەن. ئۇنىڭ ئىچىدە ئەڭ كىچىكى مەن بولغاچ، مەن ھايات قالدىم، قالغانلار ۋاپات قىلىپ كەتتى. ئاللا روھىنى جەننەت قىلسۇن. ئەمدى دېمەك، ئۇيغۇر تېبابىتىنىڭكى ئالىي تېخنىكومى شۇ 87-يىلدىن باشلاپ ئوقۇغۇچى تەربىيەلەپ كېلىۋاتىدۇ. ئۇ ئوقۇغۇچىنىڭ ئالدى ئامېرىكىدا، كەينىمۇ ئاشۇ خوتەندە ئىشلەۋاتىدۇ. بىزمۇ ئوقۇتقۇچىلىقنى تاماملاپ، پېنسىيەگە چىقىپ، 2016-يىلى مۇشۇ يەرگە چىققان بولدۇق. شۇ دەرس ئۆتەش بىلەن، دەرسلىك كىتاب يېزىش بىلەن ئۆتكەن بولدى ھاياتىمىز. خالمۇرات غوپۇر بىلەن بىر قانچە تەتقىقاتتا بىللە ئىشلىگەن بولدۇق. ئۇ شىنجاڭ يۈشۈەننىڭكى تۇنجى قېتىملىق ئۇيغۇر تېبابەت دەرسىگە بىز خوتەندىن كېلىپ، بەش ئادەم تۇنجى قارارلىق ئۇيغۇر تېبابەت سىنىپىنى ئاچقان يۈشۈەندە. شۇ ئوقۇغۇچىلار ھازىر ئوقۇتقۇچىلىق قىلىۋاتىدۇ. ھەم دېمەك، ماۋۇ مېنىڭ قىسقىچە تەرجىمىھالىم بىلەن بىللە قوشۇپ، ئۇيغۇر تېبابىتىنىڭ يېقىنقى زامان تارىخى. ئەمدى مۇ يەرگە كەلگەندىن كېيىن چەت ئەلگە، بىز 2016-يىلى ئەنقەرەدە ئۇيغۇر تېبابەتچىلىك بىر بىنا سېلىندى. ھازىرمۇ ئەنقەرەنىڭ قىزىلچاھامام دېگەن يەردە ئالتە قەۋەتلىك بىر چوڭ 8700 مىڭ پاڭلىق بىر بىنا قەد كۆتۈرۈپ تۇرىدۇ. يېرىم پۈتمىگەن ھالەتتە. ئۇنى بىز 2015-يىلى شۇنى سالغاندا مېنى شۇ يەرگە يۆتكەپ كەلدى. مەن شۇ يەردە مىنىستىرلىكلەرگە بىللە بېرىپ، ھۆكۈمەتنىڭ ئالدىغا بارىدىغان ئىشلىرىنى قىلدۇق. 2017-يىلغا كەلگەندە ئۇ ياتىرىمچىلار، ئۇيغۇر بايلىرى پۇل ئەكېلىمىز دەپ كېتىپ، كامپىغا كېلىپ يېتىپ قالدى، شۇڭا بۇ بىنا توختاپ قالدى. ئەمدى دېمەك، چەت ئەلدىكى ئەھۋالى ماۋۇ. ئۇنىڭدىن كېيىن بىز، مەن ئۆزۈمنىڭكى نامىدا بىر قانچە كەسىپداشلىرىم بىلەن بىللە 2016-يىلى ئۇيغۇر تېبابەتچىلىك تەتقىقات ۋەقپى قۇردۇق تۈركىيەدە. ھۆكۈمەت 2017-يىلى تەستىقلىدى. شۇ نامى، ۋەقپىنىڭ نامىدا سەككىز قارار، ما قېتىمقىدا توققۇزىنچى قارار كۇرس ئاچتۇق، ئۇيغۇر تېبابىتى نېمىلىرىنى تەربىيەلەۋاتىمىز. يەتتە قارارنى ئۇيغۇرغا ئاچتۇق، ئىككى قارارنى تۈرككە ئاچتۇق، توققۇز قارارنىڭكى. ۋەخپىنىڭ نامىدا. ھازىر مۇشۇ تۈركىيەنىڭ ھەر قايسى جايلىرىدا ئۇيغۇر تېبابىتى بىلەن شۇغۇللىنىۋاتقان ياشلار شۇ كۇرستا ئوقۇپ چىقىپ، ئۇيغۇر تېبابىتى ئارقىلىق ئۇيغۇرلارنى چەت ئەللىككە تونۇتۇۋاتىدۇ. ئۇلار كېسەل كۆرۈپ، ئۇيغۇر تېبابىتىنىڭكى نامىنى چىقىرىۋاتىدۇ. ماۋۇ بىزنىڭكى ئۇيغۇر تېبابىتىنىڭ ئەھۋالى. ئەمدى پسىخىكا خاراكتېرلىك مانىغا يېنىپ كەلدى قايتىپ. پسىخىكا خاراكتېرلىك روھىي نورمالسىزلىق، روھىي كېسەللىكنىڭ دەسلەپكى ئالامىتى ياكى دەسلەپكى باشلىنىشى دېدۇق. ئەمدى بۇ نېمىنىڭ، پسىخىكا خاراكتېرلىك نورمالسىزلىقنىڭكى بىرىنچىسى، پسىخىكا جەھەتتە، روھىي پسىخىكا جەھەتتە خۇشال-خۇرام، ئوچۇق-يورۇق بولالماسلىقتىن بولغان تۈرى. يەنى ئەسلىدە ئىنسان روھىي جەھەتتىن خۇشال-خۇرام، ئوچۇق-يورۇق بولۇشى كېرەك. شۇنداقمۇ؟ ساغلام ئادەم. مەسىلەن، بىزنىڭ ئائىلىدە بىرسىنى مەن ماڭا، ما پالانىدا پۇل بەردى، ئەكەل، يا مانا ئاپىرىپ بەر دېسەم، مەن تونۇمايدىغان ئادەمدىن خىجىل بولىمەن دېسە، بىر ئاز مەسىلە بار دەپ قارايدۇ ماۋۇ روھىي پسىخىكا ئىلمى. ياكى روھىي كېسەللىكنىڭ دەسلەپكى بوسۇغىسىنىڭ باشلىنىش مۇقەددىمىسى دەپ قارايدۇ. چۈنكى ئىنساننىڭ تەبىئىتىدە پسىخىكا خاراكتېرلىك، يەنى خۇشال جەھەتتە، پسىخىكا جەھەتتە، روھىي پسىخىكا جەھەتتە خۇشال-خۇرام، ئوچۇق-يورۇق بولۇش ئۇنىڭ تەبىئىتى. ئەسلى بىزنىڭكى ئىنساننىڭ تەبىئىتى. ئەمما بۇنداق بولمىغاندا قانداق بولىدۇ دېسە، پەلەمپەي خاراكتېرلىك، بىرىنچى قېتىم خامۇشلۇق، گۇمانخورلۇق، چېچىلاڭغۇلۇق، قورقۇنچاقلىق، ئۆزىنى كەمسىتىش، دېۋەڭلىك، كېكەچلىك، ئىسراپخورلۇق، ئاچكۆزلۈك قاتارلىق مۇشۇنداق ئالامەتلەر يۈز بېرىدۇ. مۇشۇ دەسلەپتە بولغان ئالامەت مۇشۇ. دېمەك، بۇ يەردە مەن مانى ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومىنىڭكى روھىي كېسەللىكلەر ئىلمى دېگەن كىتابتىن ئالدىم. مۇشۇ توققۇز خىل ئالامەت، ئاشۇ ئوچۇق-يورۇق بولالماي قالغاننىڭ، ئادەمنىڭ ئالامىتى. ئوچۇق-يورۇق بولۇش كېرەك ئەسلىدە، ئانداق بولالماي قالغاننىڭ ئالامىتى ئاشۇ دېمەكچى ئەمدى. مەسىلەن، مۇشۇ ئوچۇق-يورۇق بولالماي قالغان بولسا، مانىڭدا روھى، بۇ ئادەمنىڭ روھى ساغلام بولۇشى كېرەك ئەسلىدە. ساغلام بولسا، ساغلام روھتىن ساغلام تەپەككۇر چىقىدۇ. بۇنى ھەممىمىز بىلىمىز، شۇنداقمۇ؟ ساغلام تەندىن ساغلام ئەقىل دېگەن بىزنىڭ ئەجدادلىرىمىزنىڭكى ئاتا سۆزى. ئەمدى ساغلام تەپەككۇر ساغلام ئەقىلدىن چىقىدۇ. ياكى ساغلام تەپەككۇر چىقسا، توغرا قارار ۋە توغرا ھەرىكەت چىقىدۇ ئۇنىڭدىن. چۈنكى توغرا ھەرىكەتنىڭكى ئاساسى ساغلام تەپەككۇر، ساغلام قارار. ئۇنىڭ ئاساسى روھ پاكىز بولۇش لازىم، روھ ساغلام بولۇش لازىم. ئەمدى بىز ئاشۇنداق ھېلىقىدەك، مۇشۇنداق غەلۋەش نەرسىلەر بىزنىڭ روھىمىزغا تەسىر قىلىپ قالسا، بۇ ئادەمنىڭ نېمىسى بۇزۇلىدۇ ئەمدى بولسا دېسە، ئەگەر تەپەككۇرىمىز ساغلام بولمىسا، ئۇ چاغدا توغرا تەپەككۇر قىلالمايمىز. توغرا تەپەككۇر قىلالمىغاندىن كېيىن توغرا قارار چىقىرالمايمىز. توغرا قارار چىقىرالمىساق، ئىشىمىز نەتىجىسىز بولىدۇ. دېمەك، بىزنىڭ مۇشۇ سىياسىي داۋالىرىمىزنىڭ ئاشۇنداق مەغلۇپ بولاپ كېتىشتە بۇمۇ بىر سەۋەب دەپ قارايمەن. بۇمۇ بىر چوڭ سەۋەب دەپ قارايمەن. ھەم ئىككىنچىسى، جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى ياخشى بولالماسلىقتىن بولغان پسىخىكا نورمالسىزلىقى. ئەمدى مانا جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى نورمال بولالمىغان ئادەم قانداق ئادەم بولىدۇ دېسە، مەسىلەن، بىرسى ھەسەتخور، ئىككىنچىسى چېقىمچى، ئۈچىنچىسى تەلۋە، تۆتىنچىسى ئۆزىنى چوڭ تۇتىدىغان ئادەم. يەنى بۇ ئادەملەر بۇ ھەسەتخورلۇق، ئاشۇنداق، مۇشۇنداق چېقىمچىلىق، تەلۋىلىك، ئۆزىنى چوڭ تۇتۇش، مەندەك ئادەم يوق دەيدىغان مۇشۇ ئادەملەر مۇشۇ جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى تۆۋەن بولغان ياكى جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى بولمىغان، ئاجىز بولغان ئادەملەر ھېسابلىنىدۇ. ئەمەلىيەتتە ساغلام ئادەم جەمئىيەتكە ماسلىشىشى كېرەك. مەسىلەن، مەن دوكتور ئەركىن سىدىق بىلەن تۈنۈگۈن گەپلىشىپ قالدىم. گەپلىشىشنىڭ ئالدىدا مەن ھېلىقى ۋىدېئوسىنى كۆردۇق. ھەممىمىز كۆردۇق. جۈمە كۈنلۈكتە دەسلەپتە ھەر ھەپتىدە بىر قېتىم مەلۇمات بېرەتتى، كېيىن ئىشىم ئالدىراش بولاپ قالدى دەپ، 15 كۈندە بىر مەلۇمات بېرىدىغان بولدى، قېرىنداشلار. ئۇنى ئاڭلىدۇق. بىزنىڭ ئاشۇ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق ئەھۋالىنى ئاڭلىتىپ تۇرۇپ، نەچچە قېتىم يىغلىدى. ئاشۇ كۆرۈنۈشنى بىز كۆردۇق كۆزىمىز بىلەن. مەن تۈنۈگۈن سورىدىم. سىز بەك يىغلىدىلا. داۋاملىق ھازىرمۇ يىغلاۋاتاملا يا دېمەكچى. مېنىڭ مەقسىتىم، مەن بىر دوختۇر بولۇش سۈپىتىم بىلەن، ئەگەر ھازىرمۇ يىغلايمەن دېسە، تەدبىر قوللانماقچى ئىدىم. كېيىن ئۆزى دېدى، ياق، مەن ئۇنىڭدىن كېيىن يىغلاپ، يىغلاپ، ئەڭ ئاخىرىدا يىغلاپ، يىغلاپ قېلىپ، تەپەككۇرۇم بۇزۇلدى. شۇنىڭ بىلەن مەن يىغلىمايدىغان بولۇپ، ھازىر بۇ نېمىنى كۈچكە ئايلاندۇرۇپ، يىغلىمايدىغان بولدۇم دەپ گەپ قىلمىدىم. بولدى. ئەمدى سىزگە دارى كېتىدۇ دېمەكچىمەن. ئەمدى دارى بېرىمەن ئۇنىڭغا. ئۇ قانداق دارى دېسەڭلار، ئۇنى، نېمىنى، نېرۋىنى كۈچلەندۈرىدىغان، ئۇيقۇنى ياخشىلايدىغان، ئۆزى ئېغىر بېسىقلىق، ئىچى قىمىلدايدىغان، ئۇ يەر بۇ يەر قىچىشىدىغان، ئىچى مىجىلداپ، تاپىنى دەپ يېمەي ماڭىدۇ، ماڭغان نەرسىنى ھېچ بىلەلمەيدىغان، مۇشۇ ئەھۋال ھازىر بىزنىڭ ئالدىمىزغا كېسەل كېلىۋەرگىلى كېسەللەردە. ھە، ئۇ گەپنى دېمەپتىمىز. ھە، ئارىدا دېمەپتىلە. بىز ۋەقپى قۇرغاندىن كېيىن، ئۇيغۇر تېبابەت تەتقىقات ۋەقپى، بۇ گېنېراتسىيە تىپ ئاراشتۇرمىلار ۋەقپى نېمىمىزنىڭ نامى، ۋەقپىنىڭ نامى. مەن ۋەقپىنىڭ نامىدا بىر ئىشخانا ئاچتىم. ئىشخانىدا كېسەل كۆرۈۋاتىمەن 2016-يىلدىن باشلاپ. بىز كەلگەن كېسەلنىڭكى 30% پىرسەنتى ئۇيغۇر كېسەللەر، 70% پىرسەنتى تۈرك كېسەللەر. بىز كېسەللەرنىڭ ئارخىپىنى تۇرغۇزۇپ، ئارخىپقا ئاساسەن تەھلىل قىلىپ، دورا بەردۇق. مۇشۇ يەردىكى ئۆسۈملۈك دورىلار، ھەممىسى ئۆسۈملۈك دورىلار. بىزنىڭ شەربەت، مەجۈن، كۇماچ دەيدىغان، چايلىق، تېشتىن سوۋايدىغان دورا، بەش خىل دورا، بەش تۈردىكى دورىنى، 60 خىلدىن ئارتۇق دورىمىز بار. شۇنى مۇۋاپىق بېرىپ، ھازىرغا قەدەر يا بىر ئادەم ئاغرىپ قالدىم، كېسەللەپ قالدىم، ماڭا ئەرز قىلىپ يا بىمار بولاپ كەلمىدى، شۇنداق ياخشى كېتىۋاتىمىز. ۋاي، مۇتەللىپ خوجا دەپ مېنىڭ ئىسمىم خوجا بولدى. ئۇنىڭغا نېمە قىلىدىكەن، بەك ھۆرمەت قىلىدىكەن خوجا دېگەنگە. مەنمۇ ئۇنىڭدىن راھەتلىنىپ، ئەركىن سىدىق ئەپەندى بىلەن يىغلايدىغان ئىشلىرىنى مەنمۇ تاشلىۋەتتىم. مەنمۇ باشتا يىغلىغان. ئۇ يىغلاپ، يىغلاپ، ئۇ يىغىمىز بىلەن بۇ ئىشنى ھەل قىلغىلى بولمايدىغانلىقىغا كۆزىمىز يەتتى. ئەمدى دېمەك، مەن بۇ يەردە ئولتۇرغان قېرىنداشلارغا ھەم ئېكران ئالدىدىكىلەرگە شۇنى دېمەكچى ئىكەنمەن. ئالدىدا مۇشۇ جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارىنىڭ ياخشى بولالماسلىقىدىن مۇشۇنداق ھەسەتخورلۇق بولىدۇ، چېقىمچىلىق بولىدۇ، تەلۋىلىك بولىدۇ، ئۆزىنى چوڭ تۇتقان ئىش پەيدا بولۇپ قالىدۇ، قېرىنداشلار. ما ئىشنى بىز ئۆزىمىز قوبۇل قىلمىساق بولىدۇ دېمەكچى. چۈنكى ساق ئادەمنىڭ ئىشى ئەمەس ئۇ، كېسەل ئادەمنىڭ ئىشى. جەمئىيەتكە ماسلىشىش دېگەن نېمە دېگەن گەپ دېسە، مەسىلەن، مەن ئۆتكەندە بىزنىڭ ئۈرۈمچىدە نۇرغۇن ئادەم ھېلىقى ئۆيگە سۇنى قاپقاپ، ئاچلىقتىن ئۆلدى، داما. ئۆلگەندىن كېيىن مەن نېمە ئىش قىلىپ بېرەلەيمەن دېگەندە، مەنمۇ يىغلىدىم. كۈنى كۈنى يىغلاپ كەتتىم. ئۇ سۇنى قاپقان ئادەمنى بىردەم سۈپۈكىنى ئەپ ناخشا ئوقۇپ باقتى، بىردەم بەيت ئوقۇپ باقتى، بىردەم شېئىر ئوقۇپ باقتى. نەچچىسى بىنادىن سەكرىدى. سەكرىگەندە نېمە كۆردۇق؟ شۇنىڭ بىلەن بىزنى يىغا تۇتۇۋالدى. مەن نېمە ئىش قىلىپ بېرەمەن دەپ، مەن بىر تېبابەت خادىمى بولۇش سۈپىتىم بىلەن مۇشۇ ئادەملەرگە، ئەگەر مۇمكىن بولسا، سەن ئاشۇ ئەۋراز يولىنى ئېچىۋەتسەڭ، ئۇبۇرنىمىز بار، ئۇنى ئېلىۋەتسەك، ئۇبۇرنىڭ پۇرىقى ئۆرگە چىقسا، شۇ يەردە بىر جانىۋارلار پەيدا بولسا، شۇنى تۇتۇپ يېسە بولارمۇ يا دېگەن مانا ئويلىدىم. ھەتتا دېدىم مەن خەققە، مۇشۇنداق قىلسا بوپتۇ، شۇلار ھاياتىنى ساقلاپ قالسا. ئۇنىڭدىن كېيىن ئۆتكەن يىلقى مۇشۇ قېرىنداشلار ئۇچرىشىش، ماۋۇ ھىدايەتۇللا ئوزۇقلۇقلارنىڭ ئاچقان يىغىنىدا بىر نەرسىنى دېدىم، مۇشۇ يىغىندا. بىز ئاشۇ ئۇيغۇرلار ئۆلۈپ كېتىۋاتىدۇ، بىر ئۆيدە ئالتە ئادەم بولسا، باشتا ھەممىسى ئۆلمەيدۇ ئۇنىڭ. كىم ئاجىز بولسا، كىم كىچىك بولسا، كىم ئاچ قالغان بولسا بەك ياق. شۇ ئۆلىدۇ، ئۇنىڭ ئارقىسىدىن ئاۋۇ ئۆلىدۇ، ئۇنىڭ ئارقىسىدىن دادىسى ئۆلىدۇ، ئۇنىڭ ئارقىسىدىن ئاجىز ئۆلۈشى مۇمكىن. ئالتە ئادەمنىڭ ھەممىسى بىراقلا ئۆلمەيدۇ. باشتا ئۆلگەننىڭ گۆشىنى كېيىنكىسى ئازراق بولسا يېسە، قۇتۇلۇپ قالارمۇ يا دېگەننىمۇ ئويلاپ، تاققىدەك بۇ گەپ، ياق، بىز ئۇيغۇرلار ئانداق ھەرقانچە ئۆلۈپ كەتسەكمۇ، بىرسىمىزنىڭ گۆشىنى يېمەيمىز. بىزنىڭ تەبىئىتىمىزگە، بىزنىڭ ئادىتىمىزگە بۇ نورمال ئەمەس دەۋېتىپلا، ئۇنىڭ ئاستىدىن كاللامغا لوپپىدە بىر نەرسە كەلدى، نېمە دېسەڭلار، مۇشۇ گەپنى ئىسلام دۇنياسىدىن سوراش ئارقىلىق، بىزنىڭ ئۈرۈمچىدە ۋە ۋەتەندە بولغان مۇشۇنداق ئادەم گۆشى يېيىش دەرىجىسىگە بارغان قىرغىنچىلىقنى ئاڭلاتساق بولامۇ يا دېگەن نەرسە سوئال قىلىپ كېلىۋېلىپ كاللامغا، بۇنى مەن ئاشۇ يىغىندا دېدىم. مېنىڭ مەقسىتىم ما ئادەم گۆشىنى يەيلى دېمەكچى ئەمەس، قېرىنداشلار. مۇشۇنى ئىسلام دۇنياسى بىزگە ھازىرغا قەدەر قوچاق ئاچمىدى، ئىشەنمىدى بىزگە. مۇشۇنى ھېلىقى ئۆلىمادىن سوراش ئارقىلىق ئادەم گۆشى يېسەك بولامدۇ، ئىسلام نېمە دەيدۇ مۇشۇنىڭغا دېسەك، بۇ چوڭ مەسىلە بولغاندىن كېيىن بىر ئادەم جاۋاب بېرەلمەي، بىر قانچىسىنى يىغىپ جاۋاب بېرىمەن دەپ بىر كېڭەش ئاچسا، ئان ئەشەدە ئۇيغۇرنىڭ مەسىلىسى راست مۇشۇ ھالەتكە بېرىپ قالدىمۇ دېسە، شۇڭا بېرىپ قالدى دەپ بىز قولىمىزدىكى پاكىتلارنى كۆرسەتسەك، ئېگىز بانادىن سەكرىگەن يەرلىرىدىن تارتىپ ئۆزىنى ئۆلتۈرگەنلىكنى. ئۇنىڭدىن كېيىن ئۇلار، ۋاي، راستكەن ما گەپ دەپ، ئادەم گۆشى يېيىش مەسىلىسى مەسىلە ئەمەس. ئەمما مەن ما داۋانى ما تەرەپتىنمۇ بىر چىقىش قىلىپ باقساق دېسەم، ئاشۇ قېرىنداشلار ئۇچرىشىشتىكى بىر ئادەم، ئىسمىنى بۇ يەردە ئاتىمايمەن. ۋاي، بىز مۇشۇ ئۇيغۇرلار ئەمدى ئادەم گۆشىنى يېيىش دەرىجىسىگە بېرىپ قالدۇقمۇ؟ ئاندا دەرىجىگە بارغۇچە مەن بىنادىن سەكرەپ ئۆلۈۋالىمەن ياكى ئۆلتۈرىمەن باشقىسىنى، دېدى. دەپتىمەن، بىنادىن سەكرەپ ئۆلۈشىڭىز خاتا. ئۇ ئىسلامىيەتتە خاتا. ئۆزىڭىزنى ئۆلتۈرگەن بولسىڭىز ۋاقتىدا. ئەمما مانى مەن يەڭ دېمىدىم، سىز چۈشىنەلمەپسىز ئۇنى، دەپ مەن شۇ دېيىشىپ قالدىم ئۇ ئادەملەر بىلەن. ھەممە ئادەم دوتاش يېقىندىكى ئادەملەر. ئەمما ئۇنى ھېچقانداق ياردەم بەرمىدى، ھېچنېمە دېمىدى ئۇ گەپنى. ئەمما بىز مۇشۇنداق بىر نەرسە جۈپ كەلدۇق ئەمدى. دېمەك، مەن بۇ يەردە دېمەكچى بولغىنىم، جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى دېگەن نېمە دېگەن گەپ دېسەك، ئۆلۈشنىڭ ئالدىدا قانداق قىلساق قىلىپ، ئاشۇ جاننى ساقلاپ قېلىش، جەمئىيەت ماسلىشىش ئۇ. مەسىلەن، خوتەندە غوجا ئەخمەت مەخسۇم دەپ بىر ئادەم بىلەن مەن تۈرمىدىن چىققاندا، ئۇ ئادەم 18 يىل تۈرمىدىن يېتىپ چىققان ئادەم، ساق-سالامەت، 70 ئېھتىمال شۇ ۋاقتىدا. سىلەر ھەممە ئادەم ئۆلۈپ كەتسە، نېمە دەپ سىلەر ساق چىقىپتىغۇ دەپ مەن قىزىقچىلىق قىلىپ سورىسام، بۇ ئادەم مەن ئاشۇ كۇرۇمىنى باشقۇرىدىغان كادىرلار مېنى مۇشۇ ئۆينىڭكى قىشى، قىش باسىدىكەن ئۇ چاغدا. ئاشۇ قىش كوناپ قالغان قىشنى ئېلىۋېتىپ، شۇنى يېڭىلاپ بېسىپ بەرسەم، شۇ ئىشقا ئەپ بەرمەيكەن دەپ، ئاشۇ سوجاڭنى ئۆيگە سولاپ قاپ كەتتى مېنى. ئۇ يەرنى ئاچسام، ئۇ ئۆيدە ئاستىدا بۇنداق ئېشەك مەۋەسى دەيمىز. بىر مۇنچە پاچىقى بار ئاق قۇرت بار ئەمدى. قىشنىڭ ئارىلىقىدىن ئۇزۇن تۇرغان يەردىن چىقىدۇ. شۇ قۇرت چىقىپتۇ، ئەپ مۇنداق ئېزىپ باقسام ياغكەن دەيدۇ. شۇڭا ئاغزىمغا سەپ مۇنداق تېتىپ باقسام بەك تەملىك دېدى. ئەپ بىر مۇنچە يېۋەتتىم. شۇڭا شۇ كۈندىن باشلاپ 10-20 كۈن مېنىڭ ماغدۇرۇمغا كەلدىم. مەن ئاشۇ قۇرت يەپ يېتىقانغا ئۆلۈپ قالدىم ئۇنىڭدىن كېيىن. ئاشۇ قۇرت يەپ مەن ھايات قالغان دېگەن. يەنە ئابدۇللا قارى دەپ قاراقاشلىق مىشەن تونۇيدىغانلار بولۇشى مۇمكىن. كىچىك پاكا ئادەم بار ئابدۇللا قارى ھاجىم دەپ. شۇ كىشى ماڭا دېگەندە، مېنىڭ بىر ئاغىنەم بارتتى، قاراقاش ئاشخانىسىدا ئىشلەيدىغان، مۇنداق، نېمە، جوز پاكىزلايدىغان ئاغىنەمدى. شۇ بىر ئايدا، 2 ئايدا بىر قېتىم تۈرمىگە مېنى يوقلاپ بارغاندا، ئاشۇ يەردە چۈشكەن سۆڭەكنى يىغىپ قاپ، مەن ھېچنېمە ئەكېلەلمىدىم، ئاغىنەم ساڭا. مۇشۇ سۆڭەكنى ئەكەلدىم، ئازراق بىر شۈمۈپ بىر چايناپ باقسام، ماغدۇر بولاپ قالا دەپ ئەكەپتى. سۆڭەكنى چاينىسام، تېز تۈگەپ كېتىدۇ دەپ شۈمۈرسەم، شۈمۈرۈپ كەچكىچە تۈگەيتتى، ئۇنى ئاۋايلاپ، ئاشۇ جىگدىنىڭ نېمىسىگە كۆمەپ قاپ، تۈۋىگە. ھەر قېتىم قومۇش ئوغۇل بارغاندا، شۇنىڭدىن بىر تال يانچۇقۇمغا سەپ قويۇپ، ئاشۇنى ئاغزىمغا سېلىۋېلىپ، شۈمۈرۈپ، ماغدۇرلىنىپ، مەن مۇشۇنداق ھايات قالغان دەپ بەرگەن. ئۇ دېگەن 80-يىلدىكى گەپلەر. ئەمدى دېمەك، بۇمۇ جەمئىيەتكە ماسلىشىش. تۈرمىگە كىرگەنلىمۇ، مەسىلەن، ئۇ يەردىن ئەمدى ساق چىقىشنى ھېچكىم بىلمەيدىغۇ. ئەگەر ئاشۇ يەردىن مەن ساق چىقىپتىمەن دەپ، ئاۋۇ نېمە بىلەن قارشىلىشىپ، ئۇ مېنىڭ ئىچىمگە ئۆتەپ كېتىپ قىلسا، ئۇ ئادەم ئۆلۈپ قالىدىكەن. ئاشۇنى ئىچىگە ئېلىۋالسا. ئەمدى يەنە ماسلىشىش دېگەن نېمە دېگەن گەپ دېسە، مەن ئۆلۈپ كېتىپمەن، ئۆلۈپ كەتسەم مەن مەشەدە مەيلى كېتەي، ئەمما ئىمان بىلەن كېتەي. ھازىر جاپا بولسىمۇ، كېيىن ماڭا بىر راھەت بولسۇن دېسە، ئۇ ئادەمنىڭ ئەشەدىكى تارتقان جاپاسى ئىبادەتكە ئايلاندۇرۇۋېتەلىسە ياكى روھىي جەھەتتىن ئاشۇنداق بىر كەڭچىلىك، ئازادلىققا چىقالىسا، بۇ ماسلىشىش، تۈرمىگە ماسلىشىش. ئەمما تۈرمىگە ماسلىشىش. بەش يۇلتۇزلۇق مېھمانخانىغا بارسىمۇ ياتالايدىغان، سۇلاپ قالغان چاغدا قۇمغا كاللىسىنى قويۇپ، كەتمەننى بېشىغا قويۇپلا يېتىپ، شار-شار قىلىپ ئۇخلىيالايدىغان، شېغىل تۆكسىمۇ ئۇخلىيالايدىغان مۇنداق ئادەم بولۇڭ دېمەكچى. دېمەك، بۇنداق ئادەممۇ يېتىلىشى كېرەك بىزدە دېمەكچى. ماۋۇ. ئۈچىنچىسى، ئەخلاقىي، دىنىي ئېتىقادى، مىللىي ئۆرپ-ئادەت ئۆلچىمىگە لايىق بولماسلىقتىن بولغان پسىخىك خاراكتېرلىك روھىي نورمالسىزلىق. ئەمما مانىڭدا ئەخلاقىمىز ياخشى ئەمەس، دىنىي ئېتىقادىمىز تېخى دىنىي ئېتىقاد ئۆلچىمىگە ياخشى كەلمەيدۇ، مىللىي ئۆرپ-ئادىتىمىزگە خىلاپ ئىشلارنى قىلىپ قويغىنىمىزمۇ مەن دېگەن پسىخىك خاراكتېرلىك روھىي نورمالسىزلىقنىڭ ئىچىدە دېمەكچى. بۇنىڭ بىرسى غەيۋەتخورلۇق، ئىككىنچىسى زىناخورلۇق، ئۈچىنچىسى بەچچىۋازلىق، تۆتىنچىسى جەلەب، يەنى ئونانىزم قىلىش، قولدا ئىش قىلىپ راھەتلىنىش دېگەن. بەشىنچى ئاشىقلىق، ئالتىنچىسى ھاراقكەشلىك، يەتتىنچىسى زەھەرلىك چېكىملىك. مۇشۇ ئالتە، يەتتە ئەھۋال، مۇشۇ ئەخلاقى، دىنىي ئېتىقادى قاتارلىقلار مىللىي ئۆرپ-ئادىتىگە، مىللىي ئۆرپ-ئادەت ئۆلچىمىگە ئۇيغۇن بولمىغان كىشىلەر ياكى ئۇيغۇن بولمىغان پسىخىكا خاراكتېرلىك روھىي نورمالسىزلىققا گىرىپتار بولغان كىشىلەر دېمەكچى. ئەمدى بۇنداق بولغان بولسا قانداق بولىدۇ دېسە، بۇنداق ئادەملەر مىللەت، ۋەتەن، مۇستەقىللىق دېگەن ما نەرسىلەر پەقەت نۆل، سىفىر بولىدۇ. بۇنىڭغا ئاندا خىزمەت قىلىۋاتقانلىقى ھېچنېمە كۆرۈنمەيدۇ ئۆزىگە. خەقنى تېخى خىزمەت قىلغانلىرىنى ئەخمەق دەيدۇ. بىز ھازىر ئەمدى مانا ئەخمەق دەيدىغان ئادەملەر بارغۇ. بىزنىڭ نېمىمىزگە، كۆڭلىمىزگە سۇ سېپىدىغان ئادەملەر بارغۇ، ۋەتەن، مىللەت ئۈچۈن قىلغانلىق، سەركە ئورنىدا ماڭغانلارنى سوغۇتىدىغان ئادەملەر بار. ھەسەت قىلغانلار بار شۇنىڭغا. ھەسەت قىلىش، ئۇنى ئەكەپ باشقىلارغا چېقىپ، بولمايدىغان يېرىنى چېقىپ، ئانىڭلار مۇناسىۋىتى يوق. بۇرۇن ئۆتەپ كەتكەن ئائىلىسىگە، خوتۇن بالا-ۋاقىلىغا چېتىلىدىغان بىر ئىشنى ئەكېلىپ، ئانىڭغا خەققە چېقىش ئارقىلىق ئۇنى كىچىكلىككە ئۇرۇنۇتقان، بېسىتقان. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنى چوڭ تۇتۇپ، باشقىلارنى پەقەت چۈشۈرۈش ئارقىلىق ئۇلارغا قارشى ھەر خىل قولايسىزلىقلارنى پەيدا قىلىۋاتقان ئادەملەر. ئاندىن كېيىن مىللەتنىڭ سەركىلىرىگە ھەر خىل بۆھتانلارنى چاپلاپ، ئاندىن كېيىن جامائەت ئارىسىدا پىتنە-پاسات پەيدا قىلىۋاتقانلار. ئۇلارنىڭكى، ئۇلارنى ئۆزىنى بېغىشلاش روھىنى سۇندۇرۇۋاتقان ئادەملەر مۇشۇ تۈردىكى ئادەملەر كىرىدۇ. ئەخلاقى ياخشى ئەمەس، دىنىي ئېتىقادى، ئۆرپ-ئادىتى ئۆلچىمىگە تېخى چۈشمەيدۇ. مۇشۇ ئادەملەر، نېمە دېمەكچى؟ ما ئۈچىنچى تۈرى. دېمەك، بۇ يەردە ما ئىرقىي قىرغىنچىلىقنى مەن دېمىسەممۇ بولىدۇ، ھەممەيلەن بىلىسىلەر. ھەم مۇشۇ قاتارلىقلار ئەمدى روھىي كەيپىياتنىڭ تۇراقسىزلىقىنى پەيدا قىلىدۇ. ھەر ئىشتا پاسىقلىقنى ئىشقا ئاشۇرۇشنى ياكى پاسىقلىققا ھەيدەكچىلىك قىلىدۇ. باشقىلارنى يامان تەرەپكە بۇرايدۇ ھەر قانداق ئىشنى. مەقسىتىنى پەقەت بىرلا ئىشقا مەركەزلەشتۈرىدۇ، ئۇ دېگەن ئۇ بولسىمۇ خۇشاللىقنى يوق قىلىش ياكى نېمە، خۇشاللىقلا ئۇنىڭ ئاساسلىق ياشاش ئۇسۇلى ياكى ياشاش نىشانى. ئۇ ھازىرقىنى، بۇنىڭدىن كېيىنكى ئەھۋالنى، مىللەتنى، ۋەتەننى ھېچنېمە ئويلىمايدۇ مۇشۇنداق ئادەملەر. يەنى مۇشۇنداق ئادەمنىڭكى قاتارلىقلار مۇشۇ پسىخىكا خاراكتېرلىك روھىي نورمالسىزلىق تۈرىگە كىرىدۇ. ئەمما ئىرقىي قىرغىنچىلىقنى تۈنۈگۈن دۇنيا قىلسا ھەممەيلەن دەۋاتىدۇ، بۇنى مەن قىسقارتاي. ئەمدى ۋەتەندىكى ئىرقىي قىرغىنچىلىق تەسىرىدىن ۋەتەن سىرتىدىكى ئۇيغۇرلاردا كۆرۈلگەن پسىخىك خاراكتېرلىك نورمالسىزلىق. ئەمدى ھازىر مۇشۇ مۇھاجىرەتتە دەيلى، ئەمدى دىياسپورادىكى ئۇيغۇرلاردا قانداق-قانداق ئىشلار كۆرۈلۈۋاتىدۇ دېسە، بىرى، سەزگۈرگە مۇناسىۋەتلىك ئالامەتلىرىدىن، مەسىلەن، مەن ئەمدى مانا دەپ دېيىشتە، مانا كىتابتىن دېمەي بۇنى. مېنىڭ ئالدىمغا كەلگەن ئادەمنىڭكى گېپىنى دەپ بېرەي. مەن 2016-يىلدىن باشلاپ تاكى مۇشۇ شەنبە، يەكشەنبە كۈنى بۈگۈن ئەسلى كېسەل كۆرۈۋاتقان كۈنىمىز، مانا باشقا كۈنگە ئۆزگەرتىۋەتتۇق. كەلگەن كېسەللەرنىڭ ماڭا دەپ كەلگەن گېپى ئەمدى. ما تۈرك كېسەللىرىدە سترېس بار مەندە، دېپرېسسىيون تۈگىدى ئۇنىڭ گېپى. ئاشۇ ئىككى گەپنى ئاڭلىدىم، بولدى، سەن باشقىسىنى دېمىسەڭمۇ بولدى دەيمەن. ئەمما ئۇيغۇردىن بىرسى، مېنىڭ ئۇيقۇم ياخشى ئەمەس، كېچىسى ئۇخلىسام تولا ئويغىنىپ كېتىمەن. يەنە ئۇخلايمەن، يەنە ئويغىنىمەن. بەزى مېڭىپ، ئۆينىڭ ئىچىدە بىر مۇنچە مېڭىۋېتىپ، ئاندىن توختايمەن. باكادىن باكا سەۋەبسىز بىر يەرلىرىم قىچىشىدۇ. قاچىلىسام، ئىچىدە بىر يەر ئۇ. ئۇ قىچىشقان يەر پەسەيمەيدۇ. مەن نېمە ئىشلىقىنى بىلمىدىم. بار دوختۇرغا بارسام، سېنىڭ ئاشۇ ھاساسىيەت ئېشىپ كېتىپتۇ، سەزگۈرلۈك ئېشىپ كېتىپتۇ دەپ مۇنداق دورا بەردى. بۇ سەزگۈرلۈك ئېشىپ كېتىشتە بەرگەن دورىسى شۇ ئۇيقۇ دورىسى. ياكى ھېس تۇيغۇنى يوقىتىدىغان دورىلار ھەممىسى. بۇ ئەپيۇن خاراكتېرلىك دورىلار، ئەپيۇندىن، ئەپيۇننىڭ غازاڭغۇزۇڭلىرى، ئۇنىڭدىن باشقا ماۋۇ ئىشتىياڭقى دەپ بىر نەرسە بار. بۇنى ۋاڭنىڭ ئۇرۇقىمۇ دەپ قويۇپمىز، ئىشتىياڭقى. تۇخۇمى تاتتۇرا دەيدىغان نەرسە. ئۇنىڭدىن باشقا ئۇيۇشتۇرغۇچى نەرسىلەر، ماۋۇ بەزۇرۇل بەنجى دەپ يەنە بىر مەس قىلىدىغان نەشە. مۇشۇ قاتارلىق بىر 10-20 خىل ئۆسۈملۈك بار. شۇنىڭدىن ئالغان، ئالماي تۇرۇپ، ئاشۇنداق دورىنى ياسىغىلى بولمايدۇ، قېرىنداشلار. ھەممىسى نېمە دېسە، ھېس تۇيغۇنى تۆۋەنلىتىدىغان، ئىنساننىڭكى مۇشۇنداق ئىقتىدارىنى، تەپەككۇر ئىقتىدارىنى تۆۋەنلەشتۈرىدىغان، ئاشۇنى يوقىتىدىغان. مەسىلەن، بىر ئادەم بېشىم ئاغرىپ كەپتۇ، دوختۇرغا بارسام، ئاغرىق كېسىجى بەردى دەپ، ئادەتتىكى گەپتەك يەيدۇ. ئۇنىڭ ئوبدان تەتقىق قىلىپ باقىلى شۇنى. مەسىلەن، ئاغرىق كېسىجىنى يەپتىم، چىشىمنىڭ ئاغرىقى پەسەيدى، بېشىمنىڭ ئاغرىقى پەسەيدى، لىپپىدەك ئۇخلاپتىمەن، ئارام ئالدىم، بەك ياخشى دورا ئىكەن، دېدى. ھەممىمىز ئاڭلايمىز، بىلىمىز، دوختۇرمۇ شۇنداق دەيدۇ. نېمە قىلىپ ئاينا ئۇخلىتىدۇ، نېمە قىلىپ بۇنى پەسەيتتى دېسە، ئۇ ئادەمنىڭ ئۇ چىش ئاغرىقى، باش ئاغرىقى بار. پەقەت ئۇ ئادەم تۇيمىدى، شۇنداقمۇ؟ ئانداق ئەمەسمۇ يا؟ شۇ ئادەم بىلمەي قالدى، ئەمما بار. ئوپېراتسىيەمۇ شۇغۇ. ئاقسۇ ئوكۇلنى سېلىۋېتىپ، پىچاقنى كېسىپ، يۈرەكنى ئاياغا ئەپ قاپ، ئۇ يۈرەكنىڭ ئورنىغا ماشىنىگە باغلىۋېتىپ، يۈرەككە تومۇرنى سېلىپ قىلىدۇ ئادەم. ئاغرىمامدۇ؟ ئۇ ئاغرىيدۇ. ئەمما ئۇ ئادەم تۇيمىدى. شۇنداقمۇ؟ ئوخشاش. دېمەك، بۇ يەردىكى مەسىلە نېمە دېسە، مۇشۇ كەلگەن ئادەملەر ئىچ باغرىمنى بىر كىم سۇغۇرۇۋەتكەندەك، ئېغىرراقلاندى دەي ئەمدى. بەدەندە بىر نەرسە، قۇتتەك بىر نەرسە ئۆمۈلگەندەك سېزىم بار دەيدۇ. بۇنى مەن كىتابتىن، دوختۇرنى شۇڭا، تۈرك دوختۇرلار ھەممىسى كېسەل ئەمەسكەنسەن، ھەسساسىيەت ئېشىپ كېتىدۇ دەپ، بىرلا دىياگنوز بار بۇنىڭغا. 40 يېقىن ئالامەت بار، ھەممىگە بىرلا دىياگنوزنى قويۇۋاتىدۇ دوختۇرلار. دۇنيا بويىچە، بۇ يەردە ئەمەس. سېنىڭ ھەسساسىيىتىڭ ئېشىپ كېتىپتۇ دېدى. تەكشۈردى، تەكشۈردى، سىتىغا سالىدۇ، ئانىڭ تەكشۈردى، مانىڭ تەكشۈردى، ھەممىسى ساق چىقتى. شۇڭا سەندە ھەسساسىيەت كېتىپ، ئاشۇ دورىدىن باشقا دورا يوق بەرگىلى. ئاشۇ ئالتە تۈرلۈك دورا بار، يەتتە تۈرلۈك. شۇنى بېرىدۇ. ئۇنى تەسىر قىلىمەن دەپ بارسا، ئۇنىڭدىن يامانراق بار، ئۇنى بېرىدۇ. ئۇنىڭدىن يامانراق بار، ئۇنى بېرىدۇ. مانا ماڭا دا ئىشلىمەس شۇ ئەمدى. ئەمدى دېمەك، بىزە مۇشۇ نەرسىنىڭ ھەممىسىنىڭ سەۋەبى نېمە دېسە، مۇشۇنداق روھىي جەھەتتىكى زەربە. روھىي جەھەتتىكى بىزنى قىيناۋاتقان نەرسىلەر. ئەمما تەپەككۇرغا مۇناسىۋەتلىك مەسىلىلەر، مەسىلەن، ئازراق ئىش قىلىپ بولغۇچە ئېلىشىپ قالىدۇ. مېڭە بىر توختاپ قالغاندەك بولىدۇ. ئارقىسىدىن ماڭا ھازىر ئۈلۈشكەنمۇ تېخى بىر كېسەل كەلدى. ئۆلۈم ئاۋۇ. مېنىڭ مۇشۇ يېقىندىن يانقىسى دەرس ئۆگىتىپ تۇرۇپ، بۇلار مېڭەم گۈپپىدە توختاپ قالىدۇ. ئۇنىڭدىن قوپاپ بىردەم مېڭىۋېتىپ، ئان سۆزلىسەم ياكى مېڭىۋېتىپ سۆزلىسەم مېڭە ئېچىلىدۇ دەيدۇ. دېمەك، بۇ يەنە شۇ ھازىر مەن دېمەكچى بولغان گەپلەر شۇ. تەپەككۇر توختاپ قېلىش، تەپەككۇرغا تەسىر قىلىش، بۇ گەپنى نېمىدىن كۆرۈۋالدىم ئەمدى. ئان يەنە بىرسى، مانا ئىرادىگە مۇناسىۋەتلىك. ئىرادىگە مۇناسىۋەتلىكتە نېمە دېسە، ئانى قىلاي دېسە، ما بىر نېمە تاقاشقان، مانى قىلاي دېسە، بىر نېمە تاقاشقان، شۇنىڭ بىلەن ئىرادىسى سۇسلاپ ئادەمنىڭ. ئاستا-ئاستا ئىش قىلمايدىغان ياكى ئەمدى باشقىلارمۇ ئانداق قىپتۇ، مەنمۇ شۇنداق قىلماي بولمىغۇدەك. ئامال يوقكەن، دۈشمىنىمىز بەك چوڭكەن، كۈچىمىز يەتمەيدىكەن، بىزمۇ ھەسىردە قىلىپ بولالمىغۇدەكمىز، كېيىنرەك بىر قىلىۋالارمىز دېگەندەك مۇشۇنداق گەپلەر بىلەن ھەم ئۆزىنى، ھەم باشقىلارنى سۇسلاشتۇرىدۇ. دېمەك، بۇ كېسەل. بۇ كېسەللىكنىڭ ئالامىتى بۇ. ھەرىكەتكە مۇناسىۋەتلىك سەۋەبمۇ شۇ. ئەمدى ماۋۇ كىتابنى ئېلىپ قويۇشتۇم يەرگە مەن. ئۇيغۇر تېبابەتچىلىكى ئىلمى، ئۇيغۇر تېبابىتى روھىي كېسەللىكلەر ئىلمى دېگەن ئالىي مەكتەپنىڭ كىتابىدا، ما سېرىق كىتاب، بىرىنچى ئەۋلاد كىتاب، بىزنىڭ ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومىنىڭكى روھىي كېسەللىككە ئائىت بىرىنچى كىتابى. بۇ 2088-يىلى نەشردىن چىققان. ماۋۇ 2002-يىلى نەشردىن چىققان روھىي كېسەللىكلەر ئىلمى. مۇشۇ كىتابتا نېمە دەپ بار دېسەڭلار، ھەر خىل كېسەللىك، نېمە، ھەر خىل كېسەللىكلەردىن ئىنسانلارنىڭكى نۇرغۇن روھىي پائالىيەتلىرىدە پسىخىكا خاراكتېرلىك روھىي نورمالسىزلىقتىن بىرسى ياكى بىر قانچىسى يۈز بېرىپ، تەدرىجىي ھالدا مېڭە ئاجىزلىقى، ئاباي مەن دېگەن مېڭە ئاجىزلىقى، ھازىر نېرۋا ئاجىزلىقى بۇ. مېڭە ئاجىزلىقى دېگىنى، مېڭە ئاجىزلىقى، نېرۋا ئاجىزلىقى ئوخشاش گەپ. ئىككىسى بىر گەپ بۇ. مېڭە، نېرۋا، بىز مەركىزىي نېرۋا سىستېمىسى شۇ. مېڭە ئاجىزلىقى، ئۇنىڭدىن كېيىن مالىخولىيە، يەنى پىكىر بۇزۇلۇش ياكى ئەقلى ئېلىشىش كېسەللىكى ۋە جۇنۇن، جۇنۇن يەنى ئېلىشىپ قېلىش قاتارلىق روھىي كېسەللىكلەر كېلىپ چىقىدۇ، دەپ يېزىلغان. دېمەك، تېبابەتنىڭ نەچچە مىڭ يىللىق كىتابتىمۇ مۇشۇ تۆت باسقۇچنى روھىي كېسەل بولۇشنىڭ باسقۇچى دەيدۇ. ھازىر بىز دىققەت قىلىدىغان نۇقتا قايسى دېسەڭلار، ساۋاقداشلار، قېرىنداشلار، مۇشۇ روھىي كېسەللىكنىڭ بىرىنچى بوسۇغىسىغا دەسسىگىنىمىزنى بىلمەيمىز. ئۆزىمىز بىلىپ بىلمەي دەسسەپ سالىمىز. ئىككىنچى باسقۇچقا بارغاندا نېرۋا ئاجىزلىقى دېگەن ئادەتتىكى ھەممە ئادەمگە دەيدىغان كېسەل. مۇشۇ، ھازىر مۇشۇ كىتابنىڭ ھەر ئىككىلىسى 300 بەتتىن ئارتۇق كىتاب. 300 بەت كىتابنىڭ ئىچىدە 28 خىلغا يېقىن كېسەل بار. 28 خىل كېسەلنىڭ ھەممىگە پۈتۈن دۇنيا بويىچە دوختۇرلار نېرۋا ئاجىزلىقى دەپ دىياگنوز قويدى. چۈنكى ئۇنىڭدىن باشقا دىياگنوزنى ئۇ ئادەمگە دېگىلى بولمايدۇ. ھەم دېسەك ئۇقتۇرغىلى بولمايدۇ. ھەم دېسەك ئۇنى قوبۇل قىلمايدۇ. ئاباي مەن دېگەندەك، ماۋۇ سىز مالىخولىيەكەن دېسەك تىللىغان بولىمىز ئۇنى. مالىخولىيە دېگەن تىل، مېڭىڭىز ئېچىپ قېلىپتۇ، بىر تەربىيە ئېلىپ كېلىڭ دېگەندەك بىر گەپ بولاپ قالغان ئۇيغۇر تىلىدا. ئانداق بولغاندىكىن ئۇنى دېگىلى بولمىغاندىكىن نېرۋا سەل ئاجىزلاپ قېلىپتۇ. ئەگەر قاتتىقراق گەپ قىلار بولساق، نېرۋا ئاجىزلىقى يۈز بېرىپتۇ، سىزدە دىققەت قىلسا بولغۇدەك دەيمىز. ئەمدى ما ئۇستازىدەك چوڭ ئادەمنى كەپ قالسا، نېرۋىدا بىر ئاز ئاجىزلىق يۈز بېرىپتۇ. بىر ئاز چارچاپلا، روھىي جەھەتتە چارچاپلا، ما ۋەتەننىڭ، مىللەتنىڭ خىزمىتىنى جىق قىلغانلىقتىن، ئارام ئېلىشنى بىر ئاز ئارىلاشتۇرۇپ قىلسا بولغۇدەك، ھەپتىدە بىر كۈن ئىشىك چاڭخونى، دېرىزىنى، تېلېفوننى ھەممىنى ئېتىۋېتىپ، قېنىپ بىر ئۇخلىسا، مۇشۇ دېيەرلىك، ئۇنىڭدىن باشقا گەپ قىلالمىدى. ما دارىنى ئىسلە دېدۇق، ما چاينى ئىسلە دېدۇق. بادام يەپ بەرسە دېدۇق. بادام چېيى، بادام بىلەن ياڭاقنى ئارىلاشتۇرۇپ ئىچسە، ئانى قىلسا، مانى قىلسا دەپ، ئۇنىڭدىن باشقا گەپ قىلالمىدى. دېمەك، بۇ يەردە بۇ بىزنى ئويلىنىشقا سېلىش كېرەك. چۈنكى بىز مىشەل ئولتۇرغان زىيالىيلار، ھەم مۇشۇ زىيالىينىڭ گېپىنى ئاڭلايمىز دەپ كەلگەن ياشلاردىن باشقا نېمىمىز بار بىزنىڭ؟ بۇ ئىشنى داۋاملاشتۇرىدىغان. چۈنكى سىلىنىڭ ھاياتىڭلار، ساقلىقىڭلار مىللەتنىڭ، ۋەتەننىڭ ئىشلىرىغا لازىم. ئەمما يەنە ۋاقىت ئاز كەپتۇ، مانى كېيىنكى قالدۇرۇپ قويدى. ئەمدى مەن بۇ يەردە قېرىنداشلارغا روھىي پسىخىكا نورمالسىزلىقتىكى ئالدىنى ئالىدىغان بىر قانچە تەۋسىيەنى قىلىپ قوياي دېدىم. بىرىنچى، كەيپىياتنى ئۆزگەرتىپ، ياخشى ھەۋەس، قىزىقىشنى يېتىلدۈرۈش لازىم. مۇشۇ مەن دېگەن ئاشۇ 19 خىل، چوڭ ئۈچ تۈرگە بۆلدۈم 19نى. مۇشۇ چوڭ ئۈچ تۈرلۈك پسىخىك خاراكتېرلىك روھىي نورمالسىزلىقنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بىرىنچى كەيپىياتنى ئۆزگەرتىپ، ياخشى ھەۋەس ۋە قىزىقىشنى يېتىلدۈرۈش دېگىنىمىز نېمە دېگەن گەپ دېسەڭلار، بۇ كەيپىياتىمىزنى بۇرۇن قىلىپ كەلگەن مىجەزىمىزنى ئۆزگەرتىش دېگەن. بۇ بولماپتۇ ماشىنىلار، مىجەزنى سەل ئۆزگەرتىش، ئۆزۈڭ سىزگە ئاگاھلاندۇرۇش بېرەي دېگەن گەپ. قانداق، نېمىگە ئۆزگەرتىمىز ئاندا بولسا؟ ياخشى ھەۋەس ۋە قىزىقىشنى يېتىلدۈرۈش. ھەۋەس، بىزنىڭ ھەۋىسىمىز بۇ چاغقىدىن ماۋۇ بولغان بولسا، ئەمدى ئۇنى ئانى ئۆزگەرتەلمەيمىز. دېمەك، بىز بۇ يەردە مىللەتنىڭ، ۋەتەننىڭ، دىننىڭ ئىشىنى قىلساق، ئېنىڭدىن كېيىن ئۆزگەرتكەن بولىمىز دەپ قارايمەن مانا. ئۇنىڭدىن باشقا يەنە كىشىلىك مۇناسىۋەتكە ئەھمىيەت بېرىش، بۇ چاغقىدىن كىچىك ۋاقتىمىزدا تاشلىشىپ كەتكەن ئاغىنىلەر بولسا ئەمدى ئىزدەش لازىم. ئاغىنىنى ئىزدەشتە، يەنى كىشىلىك مۇناسىۋەتكە ئەھمىيەت بېرىش، ياخشى ھەۋەس ۋە قىزىقىشنى يېتىلدۈرۈش دېگەن بۇ گەپتە، بۇنىڭ ئەڭ چوڭى نېمە دېسەڭلار، بۇرۇن ئۇچرىشىپ ئويناپ كۆنگەن يېقىن يورۇق ئەل-ئاغىنە بىلەن يېقىن ئۆتەش دېگەن گەپ. يېقىن ئۆتەش ئۈچۈن نېمە قىلىش لازىم دېسە، بىرىنچىدىن، ۋاقىت بېرىش لازىم، ئىككىنچىدىن، پۇل خەجلەش لازىم، ئۈچىنچىدىن، بەدەل تۆلەش لازىم. ئۇ ھېچ نېمىدىن ھېچنېمە يوق، يېقىنلاشقا بولمايدۇ ئۇنىڭ. چۈنكى سىزگە لازىم بولغان ئانىڭ ئەمەس. ئۇنداق ئەمەسمۇ؟ ئۇ ئاغىنە، ئۇ يېقىن، ئۇ تۇغقان، ئۇ ئاتا يا ئۇ بالا يا ئۇ كېلىن بىزگە لازىم. بىز ئۆزىمىزگە لازىم بولارلىق، دارىلىق لازىم بولارلىق. ئانداق بولغاندىن كېيىن بىز بەدەل تۆلەش لازىم، ئۇنىڭغا ئىقتىساد خەجلەش لازىم، مېھمان قىلىش لازىم، ئۇنى چاقىرىش لازىم، بىر يەرگە بىللە ساياھەت ئوينىتىش لازىم، چىقىمىنى مەن تۆلەپ، چىقىمنى بىز تۆلەپ. چۈنكى سىزگە لازىم بۇ. مەن بۇنى سىناق قىلىپ ئۆتكەزدىم. ئۈرۈمچىدە ئاشۇ ئەلىشىر دېيىتقان بىر بىنا بار، ئېگىز بىنا. باغچىنىڭ ئالدىدا. شۇ بىنادا بىر ئادەم مېنى 75 ياشلىق ئادەم ئۆيگە تەكلىپ قىلدى ئۈرۈمچىدە. بىز ئۆيگە كەلسىلە پاراڭلاشساق دەپ. بالىلىرى ھەممىسى قازاقىستاندا پۇل تېپىپ، ئانىسى بىلەن دادىسى ئەگەر چىقىپ قاپتۇ، بىر ئايالنى ئەكەپ قاپ، تامىقىنى ئېتىپ بەرگىلى قويۇپتۇ. نېمە يېسە ئېتىپ بېرىدىكەن. بۇ ئاشخانا تاماقتا ئابداي دېيىتقان ئايال ئىكەن-دە، ناھايىتى ئوخشىتىپ تاماق ئېتىدىكەن. لېكىن ئۇلار ئىككىلىسى ئەر-خوتۇن مۇشۇ ئۈرۈمچىگە كەلگەندىن باشلاپ كېسەل. بىر كۈنمۇ ساق ئەمەس، ساق تۇرمىدىم دەيدۇ. شۇڭا مەن ئۇ ئادەمگە دورا بۇيرۇدۇم. بۇ دورىمىز ئەمدى ئادەتتىكى گۈلچېچەك دورىلار. ئۇ ئاندا پايدا قىلمايدۇ ئۇنىڭغا. ئانىڭ كېسىلىگە پايدا قىلىدىغىنى نېمە دېسەڭلار، سىلى مۇشۇنداق ئىقتىسادىي ئەھۋاللىرى ياخشى بولغاندىن كېيىن، ما ئۆيگە ئاز-ئاز جامائەتكە چىقىپ، ئەھۋاللىشىپ، سىلىنىڭ 80 يىللىق ھاياتلىرىنى دەپ بېرىپ، ئۆزىنىڭ كۆڭلىنى ئاچسا، يېقىن يورۇق تاپسا بۇ يەردىن، مۇشۇنىڭغا ماسلاشسا دېدىم. دېگەندىن كېيىن ئۇ ئادەم، مەن كىمنى چاقىرىمەن دېدى. مەسچىتكە چىقىپ، ئىمام ئاخۇنۇم، مەزىن ئاخۇنۇمنى ئەكېلىپ، پالانى ئېتىپ بەرمەملا دېدىم. 15 كۈن ئۆتكەندە چاقىرىپتۇ مېنى، رەھمەت سىزگە. ئىمام بىلەن مەزىننى چاقىرتتىم بىرىنچى كۈنى، ئىككىنچى كۈنى 10دەك ئادەمنى ئەكېلىپتىكەن، ھەممىسى پالانى يەپ، ئەمدى ھازىر مەن بۇ يەردە ماڭسام، ھەممە ئادەم ماڭا سالام قىلىپ، كۆڭلۈم ئېچىلىپ قالدى دەيدۇ. دېمەك، بۇ پۇل خەجلىشى كېرەك بۇنىڭغا. بۇ بىكاردىن بىكار بۇ. ساقاي بولالمايدىكەن ئادەم، شۇنداق ئەمەس. ۋاقىت تەكشى توشاپ قالدى، ئەمما ئازراق ئىككىنى ئۆتەي. يېڭى بىلىملەرنى ئۆگىنىپ، ھەۋەس يېتىشتۈرۈش. دېمەك، بۇ يەردە بىلىم ئېلىش لازىم. داۋاملىق بىلىمنى يېڭىلاپ تۇرۇش لازىم. ئەركىن سۆز ئەپەندىم داۋام ئېيتقان گەپ. يا، پولو ئېيتىپ، باشقىلارنى مېھمان قىلىپ، يېقىن يورۇقنى كۆپەيتىڭلار، كىشىلىك مۇناسىۋەتنى كېڭەيتىڭلار دېمەكچى. يا، نىيەتكە باغلىق بۇ، نىيىتىڭلار ئەگەر ئىككىلا دۇنيادا ئالىمەن بەختنى، ساۋابنى دېسەڭلار، ئىككىلا دۇنيادا يېزىلىدۇ. ياق، ماڭا ھەقىقەتەن دېسە، مەيلى ئۇ كىم بولسا بىز يېقىن ئۆتەر دەيدىغان. ئىككىنچى ماددا دېگىنىمىز يېڭى بىلىم ئۆگىنىش. بىلىمنى يېڭىلاپ تۇرۇش. يېڭىلىمىغاندىن كېيىنلا بولمايدۇ. شۇڭا ئاللا تائالا دەسلەپتە ئىقرا دەپ ئايەت نازىل قىلدى. ئۈچىنچىسى، تەبىئىي كەيپىياتنى ساقلاش لازىم. بىزنىڭ تەبىئىتىمىزگە خىلاپ بولغان ئىشنى قىلماسلىق لازىم. ئەركىنلىكتە. چۈنكى ئىنسان تەبىئىتى ئەكسىدە بىر نەرسىنى ياخشى كۆرىدۇ. ئۇ ھۇزۇرلىنىدۇ ئۇنى قىلسا. ئۇنى قىلماي باشقىنى قىلسا ھۇزۇرلانمايدۇ. ھۇزۇرلانمىغان نەرسە زىيانلىق ئىنسان بەدىنىگە. ئاشۇنى دېمەكچى ماۋۇ. غەم-قايغۇدىن قۇتۇلۇش دەپ. ئاندىن جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارىنى ئاشۇرۇش لازىم. ئۇنى ئەمدى بايىتىن دەپ بولدۇم. ئاندىن كېيىن بەشىنچى، قېنىق ئۇخلاش لازىم. قېنىق ئۇخلاش نېمە دېسەڭلار، ئۇزۇن ئۇخلاش ئەمەس. مۇشۇ ئۇخلاشتا ئۆمرىنى زايە قىلىۋاتقان ياشلار بەك جىق، ماۋۇ مەن قارشى ئۇنىڭغا. دۇنيادا 2 سائەت ئۇخلايدىغان ئالىملار بار. ئەينى مۇ يەردە ئالىملار ئولتۇرۇپتۇ. كىتابتا نەچچىسى بار ئۇنداق. 2 سائەت ئۇخلىغان، ئۆمرىدە 2 سائەت. ئۇ ئۇيقۇنىڭ ۋاقتى ئۇ ئادەمنىڭ ئۇيقۇسىنىڭ سۈپىتىنى بەلگىلەيدۇ. چۈنكى بىز 6 سائەتتىن يۇقىرىلاپ قالغان ئۇيقۇ زىيانلىق ئىنسانغا. شۇڭا 6 سائەت بىلەن 8 سائەت ئارىلىقتىكى ئۇيقۇ تەبىئىي ئۇيقۇ. 6 سائەتتىن ئاز، 8 سائەتتىن يۇقىرىلاپ قالغان ئۇيقۇ تەبىئىي ئۇيقۇ ئەمەس، غەيرىي تەبىئىي ئۇيقۇ دېگەن زىيانلىق ئۇيقۇ دەپ ئۇنداق. ئاندىن تۆتىنچىسى جەمئىيەتكە ماسلىشىشنى ئاشۇرۇش، تىنچ ئۇخلاش. ئالتىنچىسى ئەقىلنىڭكى مۇۋاپىق خىزمەت پىلانىنى تۈزەش. ئەڭ مۇشۇ مۇھىم. مۇشۇ يەردە ئولتۇرغان زىيالىيلارغا ئەڭ مۇھىم نەرسە مۇشۇ. مۇشۇ دېۋالاي دەپ شۇڭا سىزدىن سورىدىم. نېمە دېسە، ئەقىلگە مۇۋاپىق خىزمەت پىلانى تۈزەش. چۈنكى بىز ئەقلىمىزگە مۇۋاپىق بولمىغان، مەن ئۆمرۈم 3 يىل قالغان بولسا كېرەك، 3 يىلدا مەن 30 پايىز كىتاب يېزىپ ئىگەركىم ما بولمايتتى. چۈنكى ئۇنى قىلالمايمىز بىز. ئىگەركىم كېلەر يىلى قۇربان ھېيتتا شەرقىي تۈركىستاندا ئۇچرىشىلى. ماڭا يەنە ھازىرچە ئىنشائاللا ئاللا نېسىپ قىلار. ئەمما ئەقىلگە مۇۋاپىق بولۇش. ھازىرقى روھىي كېسەلنىڭ دۇنيا بويىچە روھىي كېسەل ئالىملار بىر نەرسىگە ئىتتىپاققا كەلدى. نېمە دېسەڭلار؟ ھاياتلىق شۇجىسى ئېگىز قوياققا روھىي كېسەل ئولتۇردى. بىر ئېغىز گەپ ماۋۇ. ھاياتلىق شۇجىسى ئەقىلگە مۇۋاپىق ئەمەس. ئادەم قىلالمايدىغان بىر شوتىنى ئېگىز قويۇۋېلىپ، مەن يوغان ئىش قىلىمەن دە. ئۇ شوتىغا يامانچە بىلەن پۇل تاپىمەن. يەكىم كېلەر يىل ئىچىدە، 5 يىل ئىچىدە شىركەتنى، ئا شىركەتكە، ما شىركەتكە. ئۇ گەپنىڭ ھەممىسى ئەقىلگە مۇۋاپىق بولمىسا، روھىي كېسەل بولىدىغان گەپ ئەمدى. بولالمىغاندىن كېيىن، ئاشۇ زەھەر چېكىدىغان ئادەم، دارى يەيدىغان، مەست ئادەم، زاۋاي بولاپ كەتكەن، ھاراق ئىچىدىغان ئادەم، مۇشۇ كۆنەپ كەتكەن ئادەم نېمىشقا بولىدۇ دېسە، ئەسلى ھاياتلىق شوتىسى بەك ئېگىز. ئۇ ئېگىز يەرگە يېتىشكە كۆز ئىلمىگەندىن كېيىن، دارىنى يا ئاشۇ زەھەرنى يەپ، يېتەكلەر ياخشى. تامام. يەنە ئىككىنچىسى، خىتايغا ئۇ ئۇيغۇر بالىلار بار، ئۈزۈمچى بالىلار، يو، ئاشۇ كېتىدىغان. نەشىنى ئەكىپ چېكىپ، نېمە چەكسەك، نېمە پايدا قىلىدۇ دەپتۇ. سەن يىراقتىكى ئاتا-ئاناڭ، ئاناڭ بىلەن داداڭ بىلەن كۆرۈشسە چېكە دەپ چەكىپ بېرىپتۇ. بىردەمدە كاللىسى ئىككى پۇتى ئالىغا كەپلىشىپ كۈلۈپ كەتتى. راست ئاناڭ بىلەن داداڭ بىلەن كەمسىكەن دېدۇق دەيدۇ. نەشە چېكىپ، دېمەك، مەقسەتكە مەست بولاش ئارقىلىق يېتىكلىك. شۇنىڭ مۇشۇ ئادەم، مۇشۇ زىيالىيلار ئەڭ بىرىنچى گەپ مۇشۇ دېدى دېمەيمەن. مۇشۇنداق قىلماڭلار، قىلماڭلار دېمەكچى، قىلمايلى مانا. ئەقىلگە مۇۋاپىق خىزمەت پىلانى تۈزەش لازىم. مېڭىنى ئارام ئالدۇرۇپ، ئەھمىيەت بېرىش، مېڭىنى ئوزۇقلاندۇرۇشقا ئەھمىيەت بېرىش لازىم دېگەن ماۋۇ سەككىزىنچىسىدە مېڭىنى ئوزۇقلاندۇرىدىغان بىر مۇنچە يېمەكلىك بار. ئۇيغۇر تېبابىتى بۇنى بەك كەڭرى سۆزلەيدۇ. چۈنكى مېڭە ئۇيغۇر تېبابىتىدە رەئىس ئەزا دەپ قارىلىدۇ. چۈنكى مېڭە ھەممىنى باشقۇرىدۇ ئىنسان بەدىنىنى. مېڭىدە مەسىلە چىقسا، ئۈچەيدە، ئاشقازاندا مەسىلە چىقىدۇ. چۈنكى ئۇنىڭ تەڭشەش، كونترول قىلىش بۇزۇلۇپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن يېگۈسى كېتىدىغان نەرسىنى يېمەي، يېگۈسى كەلمەيدىغان نەرسىنى ھەۋەس بىلەن ئاچچىق نەرسە يەيدۇ، ئۇنى بۇنى يەيدۇ، شۇنىڭ بىلەن كېسەل پەيدا بىرىنچى باسقۇچتا دەسسەيدۇ. ئەمدى بىز مانا زىيالىيلار بۇنىڭغا قانداق ئەھمىيەت بېرىمىز دېسەك، بىرىنچىدىن، كۆپ يەپ مېڭە قان تومۇرلىرىنى قاتۇرۇپ قويماسلىق لازىم. چۈنكى بىز ھەقىقىي سورىساڭلار، مەن ھازىر ئانداق دېدىم، ئەمدى باشقا ئانداق دەيدىغانلىرىم بار دوختۇرنىڭ ئىچىدە. ياخشى يېگىن. ياغ، مېغىز يېسەڭ ئوتۇ. مېڭىنىڭ ئوزۇقى ياغ، دۈمبە ياغنى ئوبدان. ئاۋۇ بار، ماۋۇ بار دەپ بىز بىر مۇنچە ياغ بىلەن بىر مۇنچە مېغىزنى، ئاقسىل، ھەسەل، گۈلقەم، مۇراببا، ئۈزۈم، ياڭاق دەپ بىر مۇنچە ئوبدان نەرسىنى بۇرۇپ قويدۇق. ئاقسىل ئۇنى يېگەندىن كېيىن قانداق بولىدۇ دېسە، ئەسلىدە كۈچلەندۈرىدىغان نەرسە شۇ. ئەمما ياش بالىلارغا ياخشى. چۈنكى ئۇنىڭ بەدىنى ئۇنى ھەزىم قىلىپ، بىلمىسە چىقىرىدىغان يەردىن ئاپىرىپ چىقىرىۋېتىدۇ، ساقلايدىغىنىنى ساقلايدۇ، ئېنېرگىيەگە ئايلاندۇرىدىغان ئايلاندۇرۇپ تۈگىتىدۇ. ئەمما بىز پۇلغا يەتكەن، ئىناۋەتكە يەتكەن، مۇشۇنداق چوڭ سورۇندا ۋات، ۋات، ۋات يەپ قالايدىغان يەرگە كەلگەندە، بىزنىڭ بەدىنىمىزدىكى بۇ قان تومۇرىنىڭكى، 40 مىڭ كىلومېتىر قان تومۇرى بار بىر ئادەمنىڭ بەدىنىدە. بۇ 40 مىڭ كىلومېتىر قان تومۇرىدا قان ئايلىنىش كېرەك. بىزنىڭ كۆزىمىز كۆرمەيدىغان چاچقا ئوخشاش ئىچىدىن قان ماڭىدىغان تومۇر بار. ئۇ تومۇردىن كەپلىشىپ قېلىپ ئۆتەلمىسە، مېڭە يېگىلەيدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ھەددىدىن ئارتۇق يېمەسلىك لازىم. مەن بۇنىڭدا ئۈچ تال نەرسىنى تەۋسىيە قىلاي. ۋاقىتنى بەك جىددىيلىشىپ قالدىم، ئەمدى ئېلىۋالدى دەپ قالمىسۇن دەپ. نېمە دېسەڭلار، بىرىنچى، يېيدىغان نەرسىمىز ئاز بولۇشى لازىم، كۆپ خىل بولۇشى لازىم. مىقدارى ئاز، تۈرى كۆپ. چۈنكى بۈگۈن پەن تېخنىكا بىلەن بىزنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا مۇناسىۋەتلىك سۆزلىگەن بىر نەرسىدە، بىزنىڭ بەدىنىمىزگە كىرگەن ھەر قانداق نەرسە ھەزمە ئەزالىرىمىزدا ھەزىم بولۇپ، بىيوخىمىيەلىك ئۆزگىرىش بولغاندىن كېيىن جىگەردە تۆت خىلىت ھاسىل بولىدۇ. قان، سەپرا، بەلغەم، سەپرا خىلىتىدىن ئىبارەت تۆت خىلىت. مۇشۇ خىلىتتىن چىققان گاز ھاۋا بىلەن ئېلىشقاندا، ئوكسىگېن بىلەن ئارىلاشقاندا روھ بولىدۇ. بۇ مېڭىنى كونترول قىلىدىغان، مېڭىنى باشقۇرىدىغان روھ شۇ. باشقىلار جاھىل بىلمىدەك، نېمە بىلمىگۈدەك، ئاشۇ روھ بىزنىڭ ھەممە ئىشلىرىمىزنى كونترول قىلىدۇ. ئانداق بولغاندا مېڭىدىن مەسىلە چىقسا ياكى خىلىتىدىن ئۆزگىرىش بولۇپ قالسا، بىزنىڭ روھىمىزدىن مەسىلە چىقىدۇ. دېمەك، يېمەك-ئىچمەك بىلەنمۇ روھ مۇناسىۋەتلىك. شۇڭا ئاز بولسۇن، ساز بولسۇن دېگەن گەپ شۇ. مىقدارى ئاز، تۈرى كۆپ بولۇشى لازىم يەيدىغان نەرسىمىزنىڭ. ئىككىنچىسى، ئاسان سىڭىدىغان نەرسە بولۇشى لازىم. ئۈچىنچىسى، ھەرىكەت قىلىش لازىم. ئۇ بەرىبىر يەپ بولاپ ھەرىكەت قىلىش لازىم. ھەرىكەت قىلىپ ئۇنى ئېنېرگىيەگە ئايلاندۇرالمىساق، ھەرىكىتى يوق ئادەمنىڭ قان تومۇرى توساپ قالىدۇ. رەھمەت.